السلام عليڪم ناظرين هلو ته هلي ڏسون هن هفتي توهان جي لاء ستارا ڇا ٿا چون. ٻيون حصو، ڪينسر، سرطان، ليو، اسد، ورگو، سنبلا. جي ناظرين سنڌي هجڻ جي ناتي مهرباني ڪري لائيڪ ڪندا ۽ سبڪرائب جو بٽڻ ضرور دٻائيندا. ته جيئن هر ايندڙ وڊيو توهان تائين موصول ٿي سگهي. ڪينسر، سرطان، توهان جي گهر ۾ ڌيرج داخل ٿي رهيو آهي، جنهن سان خوش قسمتي وڌندي، موڊ سٺو ٿيندو، رنگ روپ سٺو ٿيندي ڏسجي رهيو آهي، سڀني سان خوشگوار تعلقات رهندا ۽ توهان هر هڪ کي پرڪشش ۽ سٺا لڳندا. 24 ڏينهن تائين زهره جي ڪري سٺا ڏينهن رهندا. توهان کي پنهنجي ذات جو احساس رهندو ۽ پنهنجي حيثيت معلوم ٿيندي ۽ توهان جي زندگيء ۾ جيڪي هن وقت تائين بهتري آئي آهي، جنهن جي توهان ماضيء کان وٺي وڏيون ڪوششون ڪيون آهن، جيڪي ڪوششون وٺندي وٺندي توهان هتي پهتا آهيو. توهان ماضي پرست آهيو. ماضيء مان جان نه ٿا ڇڏايو. ماضيء مان ٻاهر اچو. ماضيء کي اهميت نه ڏيو. سٺا ڏينهن اچڻ وارا آهن. عطارد ۽ پلوٽو جي تعلق هجڻ ڪري توهان جو ڪو تعلق ٽٽندو. جيڪڏهن ان تعلق کي بچائڻ چاهيو ٿا ته اختلافن کان بچي رهجو ۽ احتياط کان ڪم وٺندا. وينس جي اچڻ ڪري صحت سٺي رهندي. ليو، اسد، هفتي جا پهريان ٻه ٽي ڏينهن مشڪلاتون اينديون ۽ پوء وارا ڏينهن آساني ۾ بدلجندا. توهان اڪيلائي پسند ڪري رهيا آهيو. تخليقي صلاحيتون رکندڙ آهيو. تخليقي صلاحيتون توهان کي خوشگوار زندگيء طرف آڻينديون. جذبات تي ڪنٽرول آڻيو. اڪيلائي پسند کان ٻاهر نڪرڻ جي ڪوشش ڪريو ۽ گڏيل ۽ شراڪتداري جي ڪم ۾ توهان کي سٺا فائدا ملندا. اربع، خميس، روماني حوالي سان سٺا ڏينهن اچي رهيا آهن. خوشگوار ميل ميلاپ، روماني ملاقاتون اينديون. انجواء ڪريو ۽ توهان جي وجدان ۾ پڻ اضافو اچي رهيو آهي، جنهن سان باطني قوت پيدا ٿيندي، جنهن سان تخليقي صلاحيتن ۾ پڻ اضافو ايندو. ان مان ڪم وٺندا. ورگو، سنبلا، توهان جي تعلقاتن ۾ اضافو ٿي رهيو آهي ۽ هن هفتي توهان جي سوشل لائيف ۾ چار چنڊ لڳي رهيا آهن ۽ ڪنهن من پسند شخص سان تعلقات پيدا ٿيندا، توهان ان جي اهميت کي واضح ڪندا، ان سان تعلقات وڌايو، توهان کي وڏو فائدو ڏيندو. 18 جولاء تي جنوني حد تائين روماني جذبات روماني معاملن ۾ اچي رهيا آهن، جنهن سان راحت ملندي.